sallallahu alayhi. وسلم عليك يا حبيب الله سب پڑھیے صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. جشن میلاد نور ہے تو یہ کہنا پڑے گا محبوب دا میلہ ہے محبوب دا سجائی رکھنا عہدے اوڑدا. میں یہ نہیں کہوں گا اسٹیج والے, بس اتنا کہوں گا جو در رسول کا فقیر ہے, فقیر بن کے آیا ہے, وہ ہاتھ اٹھا کے اعلان کرے گا محفل سجائی رکھنا عہدے اوڑدا سرکار کی آمد. جس طرح میرے بھائی اسلم زیگن صاحب آپ فرما رہے تھے کہ جھنڈے تسی جھنڈے چک دے پے ہو, آوازاں بھی بلند ہونی چاہیے دی ہیں. جابر بھائی بھی یہی کہہ رہے تھے ہاتھ بھی بلند ہو آواز آنی چاہیے. اور میرے بھائی قبلہ شکیل احمد خان قادری ساہیوال سے اور گلی گلی یہی نعرے لگواتے ہیں, اللہ آپ کا آنا قبول فرمائے مل کے سرکار کی آمد. آواز تھوڑی کٹ ہے ذرا سینے دا ٹل آ کے جس طرح ملک صاحب نے الرحمان گارڈن سجایا ہے ٹھنڈ پی جائے پتا چلے دیوانے پور جوش بیٹھے نے. سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد اول کی آمد سونے کی آمد ذرا اونچا بولو اور اونچا بولو لائے دکھیاں دا طبیب آیا. جشن میلاد نور ہے دکھیاں دا طبیب آیا دکھیاں دا طبیب آیا ہر پاسے جشن ہوئے جدو رب دا حبیب. میرے چودھری صاحب آسم بابو صاحب بھی دونوں ہاتھ اٹھا رہے اسی چودھری من نہیں ہونوں ہاں ایویں نہیں اسی بابو بھائی دا ذکر کر دے انہاں دی غیر موجودگی اسی چودھری اونی ماننے ہاں جڑا مالکاں دی گل آئے تے کھلو جائے. دونوں ہاتھ اٹھا کے ہر دیوانہ بولے ہر پاسے جشن ہوئے جدو رب دا حبیب آیا ہر پاسے جشن ہوئے جدو رب دا حبیب آیا جدو رب دا حبیب آیا کوئی مثل نہیں ٹھولڑ دی کوئی مثل نہیں چپ کر مہر علی ایتھے جا نہیں او بول دی
ਨਹੀਂ ਹੋ ਬਹੁਤ